اهي ڪم اٿئي جن ڏي توکي مان سڏيندو آهيان ته هي ڀلي ڪم ڪر، يعني نماز ٿيو، روزو ٿيو، زڪوات ٿي، غريبن، يتيمن، مسڪينن، ماڙوئرن جي مدد ڪرڻ ڇو، اهي ڪم منهنجو الله ٿو فرمائي، او منهنجا ٻانهڙا! او منهنجا ٻانهڙا! اهي مان الله جا ڪم ڪر، مان الله تنهنجي زندگيء ۾ برڪتون وجهي ڇڏيندس. جيڪا به تنهنجي دعا هجي، رڳو گهرڻ تنهنجو ڪم آ، وٺڻ تنهنجو ڪم آ، مان الله تنهنجي گناهن کي اڃي پاسي تي ڪري، مان الله توکي پنهنجو محبوب ٻانهڙو بنائي ڇڏيندس، ڇو ته منهنجي محبوب جي دربار ۾ جيڪو به ايندو آ، ڪڏهن به خالي ڪو نه ويندو آ. هن سنڌ جي اندر هڪڙو نوجوان هيو. قرضي ٿي پيو، زياده قرض انهن کي گهيري ورڌو، اهو تنگ ٿي ڪري هٿئين ٻيو به قرض مٿان کڻي ڪري سڌو مديني تياري آ، مديني تياري آ، ڇاجي ڪاڻ ڇو ته منهنجي الله فرمايو ني، واما السائل فلا تنهر. او منهنجا محبوب مصطفيٰ! جيڪو به منهنجو ٻانهڙو اچي ان کي ڪڏهن به خالي نه ڇڏجان، ڪڏهن ان کي جهڙڪ به نه ڏجانء، ڇو آيو آهين، ڇا جي لاء آيو آهين، ڇا جي ڪري آيو آهين، ڇا کپئي توکي، ائين به نه چئجانء ان ٻانهڙي کي. اهو ٻڌي ڪري ٻه ٽي پئسا هٿئين قرض مٿان کڻي ڪري مديني تياري ڪئي. مديني پهتو. جيئن مديني پهتو، دعا جي مٿان دعا هجي، او منهنجا محبوب مصطفيٰ! منهنجي الله جي سهڻي قرآن ڪريم ۾ هيء ارشاد آهي، هاڻي پورو ڪر، هاڻي پورو ڪر. روئي به پيو ۽ ائين به چئي پيو، او منهنجا محبوب مصطفيٰ! مان پنهنجا ٻچڙا ڇڏي آيو آهيان، مان پنهنجو وطن ڇڏي آيو آهيان، مان پنهنجي سنڌ ڇڏي آيو آهيان، او منهنجا محبوب مصطفيٰ! منهنجي مٿان رحم فرما. هڪڙي رات گذري وئي، ٻي رات گذري وئي، منهنجو الله ان کي پنهنجي پنهنجي حڪم مطابق او منهنجا دوست عزيز ان کي مانڙي به ڏئي پيو، سٺو کاڌڙو به ڏئي پيو، اهو کائي به پيو، پر دل ۾ اها تنوار هجيس نه نماز نه روزو ڪجهه به نه ڪري، بس نماز پڙهندو هيو وقت مطابق، پر دل ۾ اهو خيال هيو او منهنجا محبوب مصطفيٰ مون کي هترا پئسا ڏي، مون کي هترا پئسا ڏي، مون کي هترا پئسا ڏي. جيئن جيئن اهو خدا جو ٻانهڙو پنهنجي دل ۾ اها دعا گهرندو آ، او منهنجا ڪريم مصطفيٰ، او منهنجا ڪريم مصطفيٰ، مان هيترو قرضي ٿي پنهنجي سنڌ کي لتاڙي ستاڙي هن تنهنجي وطن تي آيو آن، ڇو ته منهنجي ڪريم رب پنهنجي سهڻي قرآن ڪريم جي اندر ارشاد فرمايو، واما السائل فلا تنهر او منهنجا محبوب مصطفيٰ جيڪو به تنهنجي در تي خالي اچي جيڪو به سوالي اچي ان جا جهول ڀري ڇڏجان ڪڏهن به ان کي خالي نه ڇڏجان او منهنجا محبوب مصطفيٰ مان هاڻي سوالي بنجي تنهنجي دروازي تي آيو هان هاڻي جلدي ڪر جهول ڀر ته مان ساڳئي وطن تي وڃان انهن قرضين کي مان پنهنجو قرض واپس ڏيان او منهنجا دوست عزيز! ڪجهه هن دنيا ۾ ناهي ڪو ڪجهه به نه ٿئي تنهنجا دوست تنهنجا مٽ مائٽ سڀ ڪجهه منهنجا دوست عزيز ڪير به ڪنهن جو ڪو نه ٿئي متان تون چئي ته سڀاڻي مان قبر ۾ وڃي پهچندس فلاڻو منهنجو دوست، فلاڻو منهنجو باپ، فلاڻو منهنجو هيء، فلاڻو رشتي ۾ هيئن ڇي، فلاڻو رشتي ۾ هيئن ڇي، ڪير به ڪم ڪونه ايندئي، بس ڪم اهو ايندئي، جيڪو تون پنهنجو ڪمائي ڪري پنهنجي ٻچڙن کي کارائي ڪري خدا جي عبادت ڪري ان جي محبوب ۽ خدا کي راضي ڪري الله ۽ ان جو ڪلام پڙهي ڪري خدا کي راضي ڪيو هوندئي. سبحان الله. ڪم ايندي. دل ۾ خيال، او منهنجا محبوب مصطفيٰ! جلدي ڪر، منهنجو جهول ڀر ته مان ساڳئي وطن تي پنهنجي سنڌڙيء ۾ وڃان. عشاء نماز پڙهي ڪري سمهي پيو. ورد پڙهي سمهي پيو. ڪنهن عرب ڏسيو هيء ورد پڙهندي ته منهنجي محبوب جو خواب ۾ ديدار ٿيندي. توکي سڏ ملندو، توکي جواب به ملندو. ڪهڙا ڪهڙا وظيفا عرب ڏيندا ويا، وظيفا به پڙهندو ويو، جيڪو عرب اچي ڇو ٿو پيو رهين مون سان هيء حالت آ، يار فلاڻو وظيفو پڙهه پڪ توکي ان ۾ خواب ۾ جواب ملندو، هڪڙو به وظيفو ڪونه ڇڏي، سڀ وظيفا ايندا ويا، سڀ پڙهندو ويو، ٽيم گذرندو ويو. جڏهن اڌ رات ٿي آ، اک اک سان لڳي آ، منهنجو محبوب مصطفيٰ خواب ۾ آيو آ، فرمائيندو آ، او منهنجا امتي ڇا جي لاء آيو آهين، ڇو آيو آهين، ڇا کپئي توکي؟ جيئن ائين چوندو آ، اهو ٻانهو چوندو آ، يا رسول الله! مون کي پئسا کپن، مون کي لک روپيا کپن. سنڌڙيء ۾ منهنجا الائي ڪيترا قرضي هيا، مون کي چون پيا اسان توکي ماري ڇڏينداسين، اسان تنهنجي ٻچڙن کي ماري ڇڏينداسين جيسين تڪ تون قرض ادا نه ڪندين. يا رسول الله! مان توهان جي دروازي تي آيو آهيان، منهنجا محبوب مصطفيٰ هاڻي واهر ڪيو. منهنجو ڪريم مصطفيٰ ان پنهنجي امتيء کي فرمائيندو آهي، او منهنجا امتي پريشان ٿيڻ جي ضرورت ناهي ڪا، ڏس منهنجو ڏيڻ ڪم آ، هاڻي وٺ وڃي انهن کان پئسا، ڏس مان تو ڏين، صبح جي نماز ٿيندي، جي يا رسول الله، هڪڙو عرب ايندو، جي يا رسول الله، فجر نماز پڙهي ڪري، ڪجهه ورد پڙهي ڪري، فلاڻي جاء تي ويهندو، جيئن اٿي ته تون به ان سان اٿي پئجان، جيئن وڃي ته تون به پٺيان هلي پئجان، جيئن هن سفيد رنگ جي هن اڇي اچي اڃ گيٽ ان ڏي موڙ ڪري ان کي چئجان او اڇي گيٽ ڏي وڃڻ وارا اتي بيهه ته ٿورو ڪم اٿئي اهو بيهي رهندو جيترا به توکي پئسا کپن ان کان گهرجائون توکي ڏئي ڇڏجو منهنجو سلام ڏئي ڇڏجانس. سبحان الله. يا رسول الله سلامن تان صدقو، نياپي تان صدقو، يا رسول الله! جيڪڏهن اهو ڪا نشاني چئي ته ان کي نشاني ڪهڙي ڏسيان؟ نشاني واقعي نشاني به چوندو، او منهنجا امتي نشاني ان کي چئجان، هر جمعي جي رات سو دفعا درود پاڪ پڙهي پوء سمهندو هئين. ڇا پڙهي سمهندو هئين؟ ڇا ٻڌا ٻڌا؟ درود پاڪ هر جمعي جي رات سو دفعا درود پاڪ پڙهي پوء سمهندو هئين. هڪڙي اها به رات آئي آ جيڪو تو درود ڪنهن صورت مطابق نه پڙهيو توکي ڪو ڪم هيو ڪا شادي هئي جا ڪو ٻيو به ڪم هيو تون ٿڪجي پئين تنهنجي دل ڪونه چيو ته مان درود پڙهان، ائين تون سمهي پئين. اهو بس تون نياپو ڏجانس، نياپو ڏيڻ تنهنجو ڪم آ. توکي جيترا پئسا کپن، ان کان گهرجان ڏيڻ ان جو ڪم آ. سڄي رات ويس. آيو، عرب آيو، ان ئي جڳهه تي ويٺو، نماز پڙهيائين، ڪجهه ورد هيو، اهو ڪيائين، اٿيو، هي به اٿي پيو، هليو ته هي به پٺيان لڳي پيو، سڪڻو هيو ني، بکايل هيو، قرض جو تنگ ڇل هيو، هي به پٺيان لڳي پيو. جيئن هلندي هلندي هڪڙي سفيد وڏي ان گيٽ هئي، ان گيٽ ڏي جيئن مهڙ ڪيائين، جيئن ان گيٽ ڏي نه مهڙ ڪرڻ تي هيو، هن به ڏٺو ته ها پڪ اها ئي گيٽ آ، ان گيٽ ڏي هيئن ويندو، هن مهڙ جيئن ڪيائين، او اڇي گيٽ ڏي وڃڻ وارا هتي ٿورو بيهه، جيئن ئي بيٺو، ڏي ته خبر خوشين خير آ، سلام ورائي، حال احوال وٺي ڪري، چئي منهنجي محبوب مصطفيٰ توکي سلام ڏنا آهن، مون کي ٻه لک روپيا ڏي. مون کي ٻه لک روپيا ڏي. يار ائين مان توکي ٻه لک روپيا ڏيان؟ نه ڪجهه ڏنو اٿئي نه ڪجهه ڪيو اٿئي ائين مان توکي ٻه لک روپيا ڏي. ڪا نشاني ته هوندي، ڪا نشاني ته ڏي. هن چيو ها ها. نشاني مان توکي ڏسيان ٿو. منهنجي محبوب مصطفيٰ فرمايو اٿئي، هر جمعي جي رات سؤ دفعا درود پاڪ پڙهي پوء سمهندو آهين. هڪڙي اهڙي رات ٿي آ، جيڪو تو درود پاڪ ڪونه پڙهيو، شادي هئي. توکي ٿڪيل، تون ٿڪيل هئين، تنهن جي ڪري تو درود پاڪ ڪو نه پڙهيو. بس اها ئي نشاني اٿئي. هاڻي مون کي ٻه لک روپيا ڏي. هن چيو، وري ٻڌاء. ٻيو دفعو ٻڌائين. هن چيو، وري ٻيو دفعو. جيئن ٻڌائين. هن چيو، ٽيون دفعو ٻڌاء. هو ٻڌائي ٻڌائي ڪري ٿڪجي پيو. جيئن ٿڪجي پيو، ان قرضيء چيو. پئسا ڏيڻا اٿئي ته ڏي، تنگ ڇو ٿو ڪرين، تنگ ڇو ٿو ڪرين، جيڪڏهن ڏيڻا اٿئي ته اها ڳالهه ڪر، جيڪڏهن ڏيڻ نه ڏيڻا اٿئي ته اها ڳالهه ڪر، موٽي وڃڻ تي تيار آهان. اهو چوندو آهي، او بيوقوف مسلمان! تو پهريون دفعو ڳالهه ڪئي، مان پنهنجي محبوب مصطفيٰ جو ديدار ڪيو. تو ٻيون دفعو ڳالهه ڪئي، منهنجو محبوب مصطفيٰ سامهون بيٺو هيو، ديدار ڪيو. ٽيون دفعو تو ڳالهه ڪئي، مان پنهنجي پنهل جو ديدار ڪيو. ڳالهه ڪندو وئين، ڪندو وئين، مان پنهنجي پنهل جو ديدار ڪندو ويس. هاڻي حڪم کپي تنهنجو، ڪيترا پئسا کپني؟ جيترا تون پئسا ڏي، چئي ته مان توکي ڏئي ڇڏيان. هن چيو، وڌيڪ نه کپن، مون کي صرف ۾ صرف ٻه لک روپيا کپن، ٻه لک منهنجي ڪم جان. او مسلمان! جيڪڏهن هر جمعي جي رات تون سؤ دفعا نه پر هڪڙو دفعو درود پاڪ پڙهندين، منهنجو ڪريم مصطفيٰ تنهنجو درود پاڪ ٻڌندو يا ڪونه ٻڌندو؟ چيو ته پڪ ئي ٻڌندو. هر جمعي جي رات، هر جمعي جي ڏينهن درود پاڪ پڙهڻ اسان ۽ توهان جو ڪم آ، ٻڌڻ منهنجي مصطفيٰ جو ڪم آ. سبحان الله. لالچ کي ڇڏ، ڪجهه ڪونه ٿئي. وڏڙا ويا، خبر اهي هن هن پاڙي جا وڏڙا سائين ويا ني، ڪٿي آهن ان جو گهر ڪٿي آ هينئر؟ چيو ته هينئر گهر مقام آ، قبر اهي. هي انسان ٽن شين ڏي نهاريندو آ ته اهي منهنجون شيون ٽي شيون ڀليون هجن، ڪپڙا، گهر، ڪپڙا، گهر ۽ نالو اوچو هجي. مري ويو، نالو آيو جنازو. مري ويو، گهر ٿيو مڪان، قبر. مري ويو، ڪپڙا ٿيا کفن. ڪجهه ڦٻيو؟ ڪجهه به نه ڦٻيو ني. اهو توهان کي سبق ٿو ملي. هيء ننڍڙي موبائل آ، اها به توهان کي سبق ٿي ڏئي. هر شيء منهنجا دوست عزيز جيڪو هڪڙو پکي به مري ٿو اهو به ائين ئي نه ٿو مري. ان جو به ڪو سبق آ، اهو به توهان کي سبق ٿو ڏئي ته او انسانو، او انسانو توهان ڪاڏي ٿا پيا وڃو؟ ان بادشاهه ڏي ته نهار، ان منڊي ٺاهرائي، هڪڙي منڊي ايڏي ته طاقت سان ٺاهرائي، ايڏي ته ان تي منهنجا دوست عزيز ملڪيت لڳائين ته هيء منڊي ٺاهرايان ٿو. سڀني ان وزيرن ۽ مشيرن نوڪرن کي گهرائين، ائين جيئن توهان مجموعو ٺاهي ويٺا آهيو، ائين ويهي ڪري، بادشاهه پنهنجي ڪرسيء تي ويهي ڪري اعلان ڪندو آ، او وزيرو! او مشيرو! او ڳوٺ وارو! جيڪو به توهان مان ڪوئي پنهنجو پاڻ کي چريو چوندو ته ان کي مان شاباس ڏيندس. ڇا ڏيندس؟ شاباس ڏيندس. ان ائين نه چيو ته مان ان کي منڊي ڏيندس. نه منهنجا دوست عزيز! جيئن بادشاهه اعلان ڪيو، اعلان ڪرڻ کان بعد ۾ ماڻهو ويندا رهيا. جنگل ۾ هڪڙو هڪڙو خدا جو ولي ويٺو هيو، جنهن جا ڦاٽل ڪپڙا هيا. ان چيو ته بادشاهه آ، بادشاهه جي ڳالهه تي ايندو آ، ايندو آ، جيئن ئي ايندو آ، تيز ڀڄندو ايندو آ، بادشاهه کي ائين هٿ مٿي ڪري چوندو آ، بادشاهه! مان چريو آهيان، بادشاهه چوندو آهي، هيڏي ته اچ، هيڏي ته اچ، او منهنجا دوست عزيز! بادشاهه جيڪڏهن ائين چئي ها، مان منڊي سوني ڏيان ٿو، توهان مان ڪوئي به مون کي ٻڌائي ته چريو مان آهيان. سڀئي چون ها، سڀئي چون ها ته چريو مان به آهيان، چريو مان به آهيان. پر بادشاهه اٽڪل ڪئي. بادشاهه جو يقين هيو، جيڪو به هوندو، اهو چوندو ته بادشاهه جي ڳالهه ۾ ضروري ڪوئي راز ۾ راز آهي. بادشاهه جيئن ئي اعلان ڪيو، اهو فقير ڀڄندو آيو، بادشاهه، مان چريو آهيان، بادشاهه گهرايس، ڀڄندو اچ. هن مجموعو ائين ٿي ويو، اهو ڀڄندو آيو، جيئن ئي هن بادشاهه ڇا ڪيو، پنهنجي جيب مبارڪ مان ائين منڊي ڪڍي ڪري ان وليء کي پارائي ڪري ڀاڪر پائي ڪري چيائين، وڃي سگهين ٿو، هاڻي ڀلي وڃ. وزير ۽ مشير پريشان ٿي ويا، ڇا جي ڪاڻي هن ڪنهن فقير کي ڏس، هن جا ڪپڙا ڪهڙا آهن، هن جا پير اگهاڙا آهن، هيء پنهنجو پاڻ کي چريو ٿو چئي، ڏس هن ڪري سوني به منڊي.